ڳالهائي ٿو. هل، جيڪڏهن ٻنهي جي لاء غلط لفظ ڳالهايان نه، منهنجي زبان ڇري سان ڪٽي ڇڏجانء. ها ٺيڪ آ. اهو ٻڌاء ته ساجو سان ڪيئن پنڌ پيان؟ الله! عاشق کان محبوب سوال ٿو ڪري ته صبح جو ڪيئن پهتو؟ الله! او سهڻل سائين، او سهڻل سائين، هن نيڻن کي ته قرار ئي ڪونهي. جيسين تائين دم دم تنهنجو ديدار نه ٿو ٿيان نه، اکيون سڙن ٿيون، نير وهن ٿا. الله! جڏهن هتان ويندو آهيان، گهر ويندو آهيان، ننڊ نه ايندي آهي. چوندو آهيان، رب سائين سج اڀار ته وڃي پنهنجي بس تنهنجو ديدار ڪرڻ آيو آهيان، باقي هاڻي پڻهين جو ٻوٿ به ڪو ڏسڻ جهڙو آهي، جو پڻهين کي ڏسڻ آيو آهيان. ننڍڙو ڪم به هيو پڻهين کي. تنهنجو وري بابي ۾ ڪهڙو ڪم ڦاٿو؟ او چري، مردن جا ڪم مردن کي ئي ٻڌائبا آهن، ماين کي نه ٻڌائبا آهن. هل ٻڌاء، هل نه ٻڌاء، ڪاٽي ٿو، مون کي پاڻهي خبر پئجي ويندي، نه ٻڌائيندم توکي. هاڻي ٻڌ ته سهي، اهو جڏهن پڻهين جو ڪم ٿيندو ته توکي خبر پوندي نه، جڏهن پڻهين جو ڪم ئي نه ٿيندو ته توکي خبر ڪيئن پوندي؟ ڇو ڀلا؟ اهڙو. اصل ڳالهه اها آهي ته پڻهين هڪڙو مون کي ڪم چيو آهي. ڪهڙو ڪم؟ ٻڌائين؟ ڪنم ٻڌاء، ڪنم ٻڌاء. ٻڌائين ته مان هڪ واري پاتر آهيان پڻهين، انهيء ڪري نه ٿو ٻڌايان مان ڇا ڪيان. ٻڌاء، ٻڌاء! پڻهين مون کي چيو آهي ته الائي ڇا چيو اٿم. چيو اٿئي. اڙي هيڏي هل، ڪهڙو ريموٽ ڏنو اٿئي هان ٻڌاء ته. دفاع پيا ڪيان جاء جا. ها، هي جهٽ ۾ بلٽ ڦري ويئي. هي جو مون کي سڱ ڳولڻ لاء چيو اٿئي، مان وتان ٿو جاکران ٿو، تنهنجي ڪري مان سڄي ڳوٺ ۾ خوار خراب ٿيو آهيان، ته ڪو عزت نه رهي آهي. اي هيڏي هونء تنهنجي ڳوٺ ۾ عزت آ، ڪو سلام به ڪندو اٿئي. ها، اندر ۾ وڏو اوٻر هئي، ڪڍ ڪڍ اوٻر. هو به ڪونه ٿي ناني ڪاري پاڻي ڏي، چي ابا هن وات سان پيتي، سو تون به هن وات سان هاڻي تو الله لطيف گهوٽ ٿئي. بابا هاڻي مان هلان. ٻڌ ٻڌ. اي ٻي سئي مون چڙهي نه ٿو ڪانن لڳو. گهوٽ ڪندو مائي مان تون رک الله تي. ماڻهن کي مايون ڪري چڱو مان هلان ٿي. پوري ڪم جي پار ته پئي. ها ها ماڻهن کي ڍيون ستيون جي تو رولر کي ڏيندا. اڙي هيڏي. بابا تنهنجا وري ڪهڙا ڪم اڄ ڪلهه ڪنڊل ۾ ٿا پون. نه ابا منهنجو وري ڪهڙو ڪم هوندو هن واتي ۾. مڙئي حوالي ڪيومانس. پر هاڻي ڇڏ هن ڳالهين کي. ڏاڍي بک لڳي اٿئي. اچ مان کي ماني ڏي نه ته مان کاوان بک لڳي آهي. جلدي اچ.